السلام علیکم۔ من گوں شما تا زید۔ مرچی ما یک پروجیکٹ بنانا، complete project, database, VB to Access, Microsoft Access تا۔ ما ایشا کنیکٹ کناں سی۔ سسا ما کائیں وتی ڈیٹا بیس ءِ بیک اپ بنائینی، سمپل ما فولڈر بنائینی، ٹھیک؟ یا شارٹ کٹ کی control shift N، control shift N، short cut new folder ادا ما کائیں VB tutorial simple ادا ما کائیں سرسرا وتی فولڈر بنائینی ڈیٹا بیس۔ ٹھیک ہے، ڈیٹا بیس تھی، من ڈیٹا بیس بہ دگہ فولڈر بنائینی icon, short cut keys control shift N icon۔ دگہ یکے بنائینا امیج، امیجز یا امیج سمپل۔ ٹھیک، اے بیک اپ ما ایشرا کنیں منیمائز۔ ہمدا ایشرا کاپی کنیں آئیکن۔ ٹھیک، ایشرا ما آئیکن تے پیسٹ کنیں۔ پیسٹ، امیج بیک اپ جوڑ بو۔ نوں چی سر ما پدا کائیگی ایکسس تا چی ٹیبل بنائینگی۔ تو دردس۔ ایشرا نام دیاں واجہ ایمپلائی ڈیٹا بیس۔ سیو کجا بی بی؟ ہمودے ما تی ڈائریکٹری بنائینتگا۔ تی ڈائریکٹری تا اوپن، open tutorial, data base, employee data base نام داتا، ایشرا کنورٹ کنی 2003 تا۔ ٹھیک، اوکے۔ یکے بو ایشرا کو کریئیٹ، یکے بو پچ، پدا کائیں ایشتا ڈیزائن تا یا رائٹ کلک کنے ڈیزائن تا بھی کائیت کا۔ ٹھیک، نام را دا ایمپلائی، سمپل، اوکے۔ I D ساری داتا، نمبر چی پدا سر ایک پرائمری کی تر جنگی ہیں۔ صحیح، ایشا دور کنے، دور کے جنگے۔ پرائمری کی ہمیں واسطے کہ ڈپلیکیٹ جوڑ مہ بی۔ نیم۔ اوکے، ٹیکسٹ۔ پدا last name. Text, okay. Address. Text, okay. Cell number, مطلب phone number. Text, number. اینا بجنتی نمبر کے۔ پدا ایشا دا ای میل۔ ای میل۔ ٹیکسٹ۔ اور پدا ایشا دیاں جاب۔ ٹیکسٹ۔ ایشا کو من تو سیو، یس۔ اے ہمیں بو ڈیٹا بیس 1، 2، 3، 4، 5، 6، 7۔ اے بو ہمیں کریئیٹ، ایشا کو کلوز۔ ٹھیک۔ کلوز کو پدا چی سر پدا ما کائیں VB تا۔ VB، okay. VB بو نارمل اسٹینڈرڈ اوپن۔ ڈبل کلک۔ دا کائیں وتی فارم سیٹنگ کنیں۔ VB data base. Base. Just click. چی بعد پدا کائیں وتی کیپشن سرا دئیں۔ Employee data record. Simple. پدا چی کائیں ما وتی کالم انکلوڈ کنیں۔ جسٹ 1، 2، 3، 4، 5، 6۔ 6، نوں ہمیشاں چو کس چدا 5، 4، 3، 3، 1۔ سمپل نیم۔ اس تے شیپی اندازہ بنائینی، ٹھیک۔ پدا ایشا the last name. ٹھیک، ایشا تندا کا۔ پدا ایشرا دیاں واجہ ایڈریس۔ ٹھیک، پدا ایشرا دیاں واجہ سیل نمبر۔ سیل نمبر پدا ایشرا دیاں ہمدا۔ خیر، چی ششمی چی ہم وتی ڈیٹا بیس چیک کنی۔ VB tutorial, double click, database, open, enable, date, design, اچھا، I D نہ داتگ، صحیح۔ 1 2 3 4 5 6 7۔ Alt tab. اشرا واجہ I D تا۔ اے تئی نیم بو۔ اے تئی لاسٹ نیم بو۔ اے تئی ایڈریس بو۔ صحیح۔ ایڈریس کمے تیز کار کنگے۔ اور اشرا تو پدا بیار ادا، ٹھیک۔ شما کنی ادا، ٹھیک۔ اور دگہ انگے کی ایڈ کنا۔ اشرا نام دا ادا، ٹھیک۔ پچی سر لیبل ہم انپٹ کنگے، صحیح۔ Move, just double click, double, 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 7 بوتا۔ ٹھیک، کلک، موو، 7 اشی دیما، 6 اشی دیما، 5 اشی دیما، 4 اشی دیما، 3 اشی دیما، 1 اشی دیما۔ ٹھیک، ادا کہ شما کمے چو ایڈجسٹ کنگ لوٹنا، سمپل شما برابر کنی۔ شروعات ءَ گراں۔ ٹھیک، اشی ٹیکسٹ ءَ را من دور کو۔ اشی لیبل ءِ تہا تو من اشرا دا نیم، I D, I D. اور دریں ٹیکسٹ سلیکٹ کنیں، اشی سر سرا فونٹ سیٹنگ ءِ تہ اشی فونٹ ایڈجسٹ کناں۔ جارجیا بولڈ 10، اوکے۔ ٹھیک، درا بوتاں، پدا من اشرا کلک کنی، پدا اشی تا کلک نہیں، کلک۔ کیپشن۔ نیم ءَ را اشی من دا نیم۔ پدا اشی تا من دا لاسٹ نیم۔ کلک۔ پدا دا ایڈریس۔ پدا من چی داتگا، ایڈریس بعد چکی کن چارانی۔ لاسٹ نیم، ایڈریس بعد سیل نمبر۔ Cell number. پدا چی داتگا، ای میل۔ ای میل۔ اشی تا پدا داتگا جاب۔ ٹھیک۔ جاب۔ ٹھیک، نوں ما I D small size, let's see, name, move down, style, اور ٹھیک، اشرا فل کسان کا اندازہ، ٹھیک، لاسٹ نیم، ٹھیک، ٹیکسٹ، اشرا کمی، اشرا کسان کا، ٹیکسٹ مزن کا، موو، ٹیکسٹ، لاسٹ نیم، ٹھیک، اشی ٹیکسٹ ڈیلیٹ کنی، سوری، click, click delete, click delete, click delete. Text اشی تا ڈیلیٹ کنی کہ ڈسپلے میں۔ ڈیلیٹ۔ اے بو واجہ ایڈریس، موو، اسٹائل، سمال سائز، یہاں تک ایڈریس، نیم، سیل نمبر، موو۔ ٹھیک، I D, cell number, ای میل، موو۔ شاید بچوشی بھی کسان کا، شاید بچوشی فارم ڈیزائن گو ہے۔ صحیح۔ اوکے، میل، ای میل۔ ٹھیک۔ تمدا جواب بیارے دا۔ اسٹائل۔ ٹھیک۔ پدا ایشرا کسان کن تمدا۔ پدا ایشرا تمدا بیار، ایشرا کم مزن کن۔ فارم ڈیزائن، اسٹائل تا کناں، select all, select, shift, click, click, shift سرا داشتہ کلک بوگائیں۔ اشتے پدا ما کائیں اپیئرنس تا، شما کنی پلاٹ، ٹھیک، یہ اسٹائل، اوکے۔ پدا مئے فارم ڈیزائن بو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ما چاراں کہ بٹن جوڑ کنگی یا انپٹ ما چدا کنیں، ایشاں گوں مئے ڈیٹا بیس گوں مئے کالم چوں کنیکٹ کناں نیکسٹ ویڈیو تا۔